علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہی ہو؟ بیٹھی ہوئی خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ اساں ݙوہیں مثال مقابلہ لیندے پئے ہیں۔ ساݙا مقابلہ کیا ہے؟ جیڑھا بندہ زیادہ پھوکڑیاں پھکیسی، او ونر بݨسی، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ مساد بوتل پلاوݨ کار ہے۔ ٹھیک ہے۔ ہار ویسے بوتل پیسیں۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ مقابلہ شروع کریندے پئے ہیں دوستو۔ کمال محبتاں ہوسن، مہربانی ہوسی یار، ساݙے ویڈیو کوں شیئر کیتا کرو، لائک کیتا کرو، کمنٹ کیتا کرو۔ تے ولا ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب وی کیتا کرو۔ فیس بک پیج وی ہے، او وی سویر رنگ دے ناں دا ہے، اوکوں وی فالو کیتا کرو۔ ہݨ مقابلہ شروع تھیندا پیا مساد۔ ٹھیک ہے۔ اوکوں تاں پہلے ختم کر، ٹھیک نہیں تھا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، چلو۔ یا اللہ۔ یا اللہ۔ یا اللہ۔ ذرا پھٹیسی۔ ساݙے کول ہک نہیں پھٹدا۔ اڄ موت اللہ میں، جلدی کر، پھٹا۔ توں پھٹا، پھٹاوے تے میرے خیال ہے۔ اللہ دا یار، جلدی، سپوری ݙے، سپوری ݙے، سپوری ݙے، سپوری ݙے۔ اڄ ہار ویسوں۔ اڄ مساد درانگل خانہ پچھوں نہ چھوڑیں یار۔ مار رہا ہے۔ پھٹ ڳئی ہک۔ مبارکباد ہووی، تاڑیاں ہووے، تاڑیاں ہووے، میں جیت ڳیا ہک۔ آ مساد پھٹا۔ زور لا، او ݙوجھا کیتا، ݙوجھا۔ جیویں مساد تیݙی فل خیر ہووے، فل خیر ہووے۔ اڄ دا مقابلہ سخت ہے، زبردست ہے۔ مقابلہ، مقابلہ، مقابلہ۔ میں ٻاہر لڳا، کیا ہے یہ؟ پھٹ ڳئے، پھٹ ڳئے، پھٹ ڳئے۔ مقابلہ سخت ہے، مقابلہ سخت ہے۔ توں کتنی پھٹائی کھڑی؟ ݙو۔ ݙو۔ اللہ سئیاں اڳوں کریں، درانگے کولوں شالا میں جیت ونڄاں۔ اللہ سئیاں وݙا محنت کریندے پئے، تھک کوئی فالو وی کرے، سبسکرائب وی کرے۔ اللہ، مساد جیتے ہی نا۔ خدا دا ناں ای بوتل، اللہ دیاں بوتل میں پیواں شالا۔ زور لاؤ مساد۔ پنج پھٹاوݨے، جیڑھے پہلے پنج پھٹیسی۔ پھٹا۔ پنج پھٹاوݨے، مساد ݙو پھٹائی کھڑے نا۔ اوئے جیت ڳئے یار، اللہ دیا۔ اوئے یار۔ نامراد۔ میرے کول پھٹا۔ یار، اے کیا تھیندا پئے؟ پھٹیندا نہیں پیا یار۔ توں کتنی پھٹائی کھڑے؟ میرے کول نہیں جیتا، توں جیت ڳئے۔ توں تاں جیت ڳئے بالکل۔ ہار ڳئے یار، اے وݙا دور دا کم ہے۔ جوان جیت ڳئے۔ تیکوں ونر منے مسات، آ ڄل تیکوں بوتل پلاؤں۔ ٹھیک ہے دوستو، ساکوں سپورٹ کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ ہݨ مکلیندے پئے۔ پاکستان زندہ باد۔ ڈیرہ غازی خان زندہ باد۔ یا اللہ، السلام علیکم۔